جئي جهوليلال، مان آهيان پرٿوي آئلاڻي ستنا مڌيه پرديش مان. توهان ڪڏهن ڪڏهن منهنجا ويڊيو ڏسندا آهيو ۽ پيار ڏاڍو ڏيندا آهيو. هاڻي هڪ تمام سٺي، شاندار ۽ جاندار پاريوارڪ سنڌي فلم ٺهي رهي آ، جنهن کي ٺاهيو آ سندراڻي فلمس رائپور جي طرفون ۽ ان جا نرماتا آهن ڀاء شري چند سندراڻي ۽ لکي سندراڻي. نرديشڪ آهن شري راجا داسواڻي ۽ سه نرديشڪ آهن شري پريم ساولاڻي ڀوپال وارا ۽ گيتڪار آهن شري راج ڪيسواڻي ۽ مون سان گڏ ڪم ڪري رهيا آهن شاندار اڀينئه ۾ پريم ساولاڻي ۽ ڀيڻ ڀارتي ٺڪر ۽ وڪاس شرما ۽ ناگپور جي نيها جيسواڻي ۽ جيت شرما ۽ هيروئن ورشا آڏواڻي، ونود ڪالاڻي ۽ ڊمپل ناواڻي ۽ گڏ گڏ راجيش سهجواڻي. ته مان توهان سڀني ڀائرن کي ٻڌائيندي ڏاڍو فخر ٿو ٿئي ڪي اهڙي شاندار فلم توهان ڏاڍي سمي کان نه ڏٺي آ، ان کي مس نه ڪجو، لکي منهنجو لکن ۾، ۽ مان اچان ٿو ان فلم ۾ هڪ ڪاميڊين جي رول ۾ پرٿوي آئلاڻي، جئي جهوليلال.